Bonjour, chers étudiants, ravi de vous retrouver encore une fois. Merci d'être si nombreux à cette webinaire ou aucune des questions qui sont très importantes aussi, qu'on va essayer d'y répondre, Inch'Allah, dans ce cours. Donc, aujourd'hui, on va traiter les comptes schématiques. C'est quoi les comptes schématiques? Pourquoi on utilise les comptes schématiques? Donc, ce sont des réponses. Quelle est l'utilité d'utiliser ou quelle est l'utilité des comptes schématiques? Ça, on va le voir, Inch'Allah, dans la séance. Donc, les comptes schématiques, donc, pourquoi l'entreprise utilise les comptes schématiques? C'est que nous avons déjà vu pas mal de fois, c'est que l'entreprise toujours réalise des opérations. Impossible باش تبقى chaque fois ça vérifier le bilan ديما كيتموديفا. En principe, le bilan كيتامبريما مره واحده في العام. علاش اوبليغاتوارمون هذيك؟ علاش؟ حيت بلا دات ديال لانفونتير، هادشي غنشوفو في لا دات دانفونتير. مي facultativement تقدر l'entreprise elle peut faire l'inventaire au cours de l'année, mais l'entreprise ماشي à chaque fois خاصها تبقى تفيريفي داك لو بيلون، داك الشيء خاصها ديالها خاصها تبقى ديما تفيريفي. Non, elle doit trouver une solution. Quelle est la solution? C'est que les comptes schématiques. Pourquoi on utilise les comptes schématiques? Parce que vous allez voir, Inch'Allah, ils contiennent, donc, ils sont très importants aussi pour leur utilisation. Donc, les comptes schématiques, غنشوفوا دابا كما la présentation ديالهم كيفاش كتكون. هنا كيكون عندنا ان كونت باغ اكزومبل. هنا في الكابيتال سوسيال كيكون عندنا فيه ان كونت فيه لو نيميرو ديالو 1111 يعني في لاغوش ديالو. كيكون عندنا في لاغوش عاوتاني كتكون عندنا حتى تكون عندنا الديبي، ان كونت ديال دابا كيكون فيه الديبي، كيكون فيه الكريدي. لا بارتي دروا، لا بارتي ديال لا دروات. دونك في لا دروات ديالنا كتكون الكريدي. كنديروا نعطيوه السي لانه لابريفياسيون ديالو سي با لا بين دو ديكريغ لو ديبي، سي با لا بين ديكريغ لو ديبي. دونك كنعطيوهم لي لتر دي اي سي. دونك ديبي كيكون في لاغوش، الكريدي كيكون في لا دروات. هنا هذا هو غروسو مودو لو كونت. هذه لا بريزونطاسيون ديالو بور دي ديبيتون. نورمالمون كاين دي بروف كي اكزيج لا بريزونطاسيون بار دي تابلو. حتى هذيك اللي فالابل، مي حتى هذيك نورمالمون لا بريزونطاسيون كتكون بار دي تابلو اون كولون. حتى هي لا ميم، حتى هي اش كيكون فيها كيكون عندنا طابلو كيفاش كيتبريزونطا. سي بحال كنقولوا بانه تتحط لك لو نيميرو دو كونت، لو نيميرو دو كونت، لانتيتولي ديال هذاك لو كونت، كدير الديبي اي لو كريدي وكدير فيه لي موفمون، كدير ان طابلو. دونك هادو سي فاسيل بحال. Donc là, on va suivre pour vous, vous êtes en première année, je vais vous donner seulement les comptes. Donc c'est l'utilisation simple, c'est comme T, sous forme de T. هو كيفاش تنحطوه هنايا sous forme de T. Donc هنا نديرو on va prendre les exemples. On va faire des exemples. Comment? Par exemple هنا on va mettre comme quoi si l'exemple كيفاش كنديرو كيفاش كيتموفمونطون هذوك les comptes. Par exemple هنا عندنا l'associé il a apporté de l'argent, il a apporté 120 000 pour augmenter le capital social de l'entreprise. دونك هنا لو كابيتال سوسيال، هنا خصنا نعرفوا واحد المساله اخرى، سي كو باش تعرفوها مزيانه. هنا غنبداو بلي غنشوفوا من بعد فين كيتوغمونطو فين كيبدا. حنا غادي غير نديروا دابا شنو هما لي كونت كيفاش كيتحطوا، ومن بعد باش نعطيكم الامور بواحد لا فاسيليتي سامبل، واحد لا فاسيليتي اللي غادي تتبعوا منها. دونك هنا عندنا لو كابيتال سوسيال 120 مليون. دونك 120 ملغ il a augmenté le capital social. هذاك لاسوسي جاب لنا 120 ملغ. فين غادي نحطوها اوتوماتيكمون؟ نحطوها في لا بنك ديال في لا بنك لو كونت بونكير اللي غادي يطلع 120 ملغ. هنا لو كونت كابيتال سوسيال راه طلع، غير باش نكونوا واضحين. هنا الكابيتال سوسيال راه طلع 120 ملغ، باردون. هنا لو كابيتال سوسيال طلع ب 120 ملغ، ولو كونت حتى هو غادي يطلع باش ديبي ب 120 ملغ. Donc, il y a un compte dial passif qui augmente, ou il y a aussi, parallèlement, il y a une augmentation du compte de l'actif. C'est là, on a le passif, on a le crédit, là, au débit, le compte de la banque, là, il y a débit, donc le compte de crédit de passif, là, ou le compte de la banque, débit, là. Donc, là, je vais comme quoi. هنا سيتي نابريزون نقولها لكم يعني باش تفهموها. لو كونت ديال هنا كذا نبداو بها هي الاولى، سي كو لو كونت ديال
le compte ديال chaque fois باش نقولوها un compte de débit, pardon, un compte d'actif, un compte d'actif augmente, il augmente في الديبي. Donc هنا il augmente في الديبي. نديرو débit il augmente et il diminue. غنديروها حتى هي il diminue في الكريدي. هذا un compte d'actif. Toujours il y a cette relation. Donc il augmente هنا débit, il diminue crédit. هذه خصكم تعرفوها هاد لا ريغل خصكم عارفها. Donc un compte d'actif il augmente في الديبي et il diminue في الكريدي. فويي هنا حنا جبنا الكابيتال سوسيال طلعناه. دونك هذا سي ان كونت ديال الباسيف. دونك حنا في الكونت ديال لاكتيف شنو هو؟ طلع عندنا لو كونت ديال لا بون. سلا فو دير كو لو كونت ديال لاكتيف طلع عندنا فاش؟ في الديبي. هنا اش غنديرو؟ لو كونترير غنزيدو غنقولو بانه لو كونت اي ان كونت et un compte de passif. Donc là, oui, donc il augmente là le crédit et il diminue. Ça, on va le voir aussi. Il diminue le débit. هاد la règle. Donc هنا هادشي خصكم تكونوا عارفينه. Donc donc هنا un compte d'actif il augmente le débit, il diminue le crédit. Et un compte de passif il augmente le crédit et il diminue le débit. On va voir. Par exemple, le fournisseur, le compte fournisseur fait 50 000 dirhams. L'entreprise va payer le fournisseur. C'est un compte de passif le fournisseur. Donc l'entreprise, elle va payer le fournisseur. Par exemple, la dette qui par exemple 50 000, 20 000 dirhams. Donc 20 000 dirhams, فين نديروها 20 000 درهم نديروها كريدي اللي عندنا نهبطوا بعدا في الفورنيسور غنقصوا لا فالور غنقصوا لا فالور ديال لا ديت. اوكي هنا غادي نقصوا لا فالور ديال لا ديت ديالو ياك. مي بار كونتر شنو غادي تزاد عندنا؟ شنو غادي نقص لينا عاوتاني؟ غادي يهبط عندنا لو كونت ديال لا بونك فا ديمينيي فاش لا بونك حتى هي. باغ اكزومبل عطيناه 20 000 دونك غنقصوا 20 000 درهم. دونك هنا لو كونت ديالنا ديال لاكتيف ها هو نقص فاش؟ في الكريدي. ها هو شفتوا ان كونت اكتيف ديميني في الكريدي. ولكن لو كونت ديال الباسيف ديالنا فاش؟ ديميني فاش؟ في الديبي. نقصنا لا فالور حيت كان طالع في الكريدي هو نقصنا لا فالور ديالو في الديبي. هذه هي ليزون. هذا هو لو برينسيپ كنسميو حنا ديال صديق كونت امتى كيتوغمونطا لو كونت ديال الديبي وامتى كيتوغمونطا لو كونت ديال الكريدي. هذه الاولى. هاد لوبيراسيون حنا اللي تنديرو كنسميو برينسيپ لا بارتي دوبل. يعني شاك اوبيراسيون حنا تنديرو راه خاص يكون عندنا لو مونطون ديال الديبي تيغال لو مونطون ديال الكريدي. سي با فورسيمون يكون عندنا سولمون دو كونت. راه يقدر يكون عندنا ان سول كونت في الديبي اللي فيه 20 000 درهم ويكون عندنا 4 كونت لا سوم ديالهم 20 000 درهم. با فورسيمون يكون عندنا دو كونت اللي كون فا يوتيليزي. نو بويس نقدروا on peut utiliser on peut faire par exemple un compte ديال الديبي
et 4 comptes de crédit. Et l'inverse, c'est juste. On peut utiliser 4 comptes de débit et un seul compte de crédit. Ça, c'est pour cela. Je vais vous donner aussi un exemple. Par exemple, le client a le solde dialogue, par exemple, normalement 40, pardon, c'est une erreur, c'est le solde dialogue, par exemple, 40 000 dirhams. Normalement, il augmente le débit. Le client, خلصنا عطانا par exemple 30 000 dirhams. فين غادي ينزل؟ هنا غتنزل لا فالور ديالو 30 000 درهم فاش؟ في الكريدي. هلا هنا كونت داكتيف il diminue في الكريدي. اي شنو غادي نديرو؟ خلصنا بارشيك بونكير، غادي نجيو غادي نطلعو حنا لو كونت ديال اش؟ غنطلعو لو كونت ديال اش؟ ديال لا بونك. شحال؟ لو مونطون سي 30 000 درهم. اوكي دونك هنا عندنا هادو هما هنا لي كونت، هنا لي كونت كيتموف مونطون. ها هو لو كونت ديال لا بونك الموف اللي موفمونتي. هنا كتكون عندنا هنا خصنا نحسبوا لو سولد. هادو لي كونت هما غنشوفوا لو سولد. هنا غنشوفوا البرانسيب كيفاش كنحسبوا لو سولد. باغ اكزومبل هنا عندنا في لو كونت ديال كابيتال سوسيال عندنا هنا سي ان سولد كريديتور 120 000 سي ان سولد كريديتور. كيفاش كنخدموها؟ تنديروا واحد لوبيراسيون. كيفاش تنخدموا لي كونت؟ سي كو تنجيو تندورو كوم كوا تنديرو هنا لا لين تنحسبوا التوتال ديالنا تنقولوا كوم كوا تنديرو 120 000 هنا. لوبيراسيون سامبل تنديرو هنا 120 000 تنقولوا ان سولد ديبيتور. باش كنيغاليزيوها تنحطو هنايا تنديرو 120 000 اوسي. وهنا تنحطو هنا وتنديرو 120 000 سولد كريديتور. لانه هنا سولد كريديتور علاش؟ لانه هنا لانه لو كريدي هو اللي طالع، لانه هو اللي فيه هذيك لا فالور سولد كريديتور. هنا شنو غادي نديرو؟ لا ديفيرونس شنو هي؟ هنا لا ديفيرونس شحال عندنا؟ سي كو 50 000 موان 20 000 سي 30 000 سي ان سولد كريديتور. هنا ان سولد كريديتور 30 000 تنحطو هنا بعدا 50 000 50 000 هنا 50 000 وهنا كنديرو ان سولد كريديتور دونك دو 30 000 درهم. هنا اذا ما هناش تنديرو شنو عندنا؟ تنديرو هنا لو ميم. عندنا ان سولد ديبيتور سي الكونترير ديال اش؟ ديال 10 000 درهم. 40 000 موان 30 000 سي 10 000 درهم. كنديرو هنا 10 000 درهم سولد ديبيتور نحطو هنا نجيو تنحطو هنا 40 000 درهم. كنحطوها هكا علاش؟ باش يكون عندنا لو برينسيپ ديال ليغاليزاسيون ديال لي كونت 40 000 درهم. اوكي هنا نديرو لو ميم. هنا لو ميم برينسيپ عندنا لو ميم برينسيپ غادي نجيو غادي نديرو هنايا لو ميم نحسبو دونك 120 000 plus 30 000 هي 150 000 moins 20 000 هي 130 000. donc 130 000 c'est un solde débiteur هنا 130 000 c'est un solde débiteur 130 000 solde
débiteur, ولكن تنعطيو هنا لا توتاليتي هنا 150,000 150,000 et هنا تنديرو نيت en même temps 150,000. اوكي هذا هو لو كور ديالنا. دونك حنا شفنا دابا برانسيب ديال لا بارتي دوبل لي كونت لهنا سولمون. حنا شنو شفنا دابا؟ لي كونت دو سيتوياسيون. هنا لي كونت ديال لو بيلون هما اللي شفناهم. اوكي لي كونت ديال البيلون كنسميهم اون ميم طون لي كونت دو سيتوياسيون. غنكتبوها هنا اون هو لي كونت دو سيتوياسيون. compte du bilan, les comptes du bilan ou de situation, les comptes de situation. OK. Maintenant, on va voir les comptes du CPC ou ce qu'on appelle les comptes de gestion.